السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ میں تہاݙا دوست محمد لقمان جویا تے میرا یوٹیوب چینل ݙیہدے پئے جویا ولاگ۔ تے تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی جیڑھی دکان وچ میں کھڑا، تے میں ڳیا کھڑا غوری والی دکان تے، تے میں جیڑھا نا مائیک گھندا پیاں تہاݙی خدمت کوں، جیڑھا نا تہاݙی خدمت وچ، تہاݙی خدمت کوں ٻدھاوݨ کیتے۔ تے میں جیڑھا نا مائیک گھن تے انشاءاللہ ول تہاݙی خدمت وچ حاضر تھیساں۔ یار انہیں کوں ݙکھا دکان دا نقشہ، بھائی ہوݨی ٻیٹھے انہیں کوں ݙکھا۔ تے جیڑھا نا بھائی ریاض کھڑا کر ݙیو ہتھ وچ۔ تے جیڑھا نا اساں اے مائیک خریدݨ ڳئے کھڑے سے، مائیک گھن تے انشاءاللہ ول جیڑھا نا تہاݙی خدمت وچ حاضر تھیسوں۔ تے ساݙے نال جڑے رہوائے، جیڑھا نا ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو، لائک کیتا کرو، تے ساݙی ویڈیو کوں واچ کیتا کرو، کمنٹ کیتا کرو۔ تے انشاءاللہ تہاݙے ساݙے خرچے ݙیکھو، ساݙیاں محبتاں ݙیکھو، ساݙے جیڑھے نا اساں اللہ دا بندے اتنا ایڈیٹر ہیں کہ جیڑھے نا ہلاک تھی ویسے تہاݙی سوچ ہوسے، لیکن تساں ساکوں یار محبت کیتا کرو۔ جیڑھے نا اے میرے مائیک دے جیڑھے نا ڈبے۔ تے باقی انشاءاللہ تہاکوں ملدے ہیں نیکسٹ ویڈیو۔ فقیرانہ ہم صدا کر چلے، سدا خوش رہو، ہم دعا کر چلے۔